Bolton dengekî mezin li nava Tirkiye ve de beriye ku ew bê ew deng hatibû ji xwe dihate vedan piştî ku John Bolton li İsraîlê behsa parastina Kurdan kir li nava Tirkiye encamên wê yekî ji dest pê kirin ku derkevin lê doh dema ku Bolton li Tirkiye bû em dikarin bêjin ku yekser John Bolton weke kesê ku li nava Tirkiye nayê xastin hate îlan kirin ji xwe piştî ku Erdogan jî hevdîtin li gel wî nekir ew yek li ser medya Tirkiye li ser hemû siyaset و سر آخافتنین پارلمانتوی جی دنگه کی مزن ودان لی دو تشتین گرینگ جی وقت دو ماهیان به هفته نم دکان بیشتر کل روزه و ترکیه زیاده بونه یک وقت دلار جاره کردن دست پیکر کو بلند به نه نزدیک 5 نیوان بوده دلار رجای دلار هم بری لیره ترکیه هر وا لعالی دنجی داخلیه که نو یا مایک پومپئو جی تشتکی نو روزه و ترکیه دیسا زیاده دکش برکو پومپئو دبیجه دما اردوان و ترامپ به تلفن به روی موبایل لسر به مسئله گوتو بیش کرنه اردوان تامینات اویه که دایه داکو هیز این کردی اینکو دیگر امریکایی هم برای داعش شر دکن او بنا پاراستن خویه و انجام وان همو داخلینان هم دمک درش بردوام بکن لی انواگر سر هاتنا جون بالتون کو ایرو مدیا ترکیه به یک دستی او یک کرنه مانشتو دبیجه کو مدیا ترکیه دبیجه حد جون بالتون نشانی وی هاتیه داین اما به روزنامه حریت دست بکن روزنامه حریت دبیجه جان کاری برسه و به دوسیا یاند دبیجه دو دوسیا را دستی بالتون راتنا کرن روزنامه دبیجه بالتون ایکو بریک وارد ترکیه بحثا پاراستنا کردان کربو لانکاره د اتمسفری که سار ده هات پیشوازی کرن و دو دوسیا جی را دستی وی هاتنا کرن لگوری وی روزنامه او دوسیانا یک دربارین هولو کریارین پیاده و پکیکه و یپگی دانه ایدنجی دیسا دربار آماده کارین ترکیه دانه کوی اپراسیون دست پی بکه لالیدن سر روزنامه گوتنه که اردوان و که نوچه که جهه جی دگره اردوان دما اپراسیون لهمبری قبرسه یعنی شر لهمبری قبرسه کود سال 60 دا پکاتو بو کریه دبیجه و دمه شفره یا پارولای و او بیکو گوتنا به عیشه درکه و بطلانه دبیجه پارولا یا ما یا نهاجی اوکو دبکو ام شبکه جنشکی و بین اوجی گوتنا اردوانه کل سر روزنامه جی دگره یک روزنامه دن کو بحثوان هر دو دوسیایان دکیجی روزنامه ملیت دفین آفید از کارم بیشم کو لناو ترکیه برتگا هری ترند لهمبری جون بالتون جالی سروکی مهپی دولت باغچری و حتی داین اسلوب کوی یا جهه دمال پارلمانت و آخافتن دکر جبو بالتون گفت تو بالتونی تو دالتونی تو کی تو وان گوتنان لهمبری کردان بیجی اوجی لسر روزنامه جی دگره ملیت جی د مانشت خدا دبیجه امریکای را جوت دوسیه سور دبیجه شاندا امریکی یا که حتی انکاره لسر وان گوتنین بالتون درباره پاراستنا کردان دا با آوایی که سار هاتن پیشوازی کرن دو دوسیه را دستی وی هاتنه کرن جالی ابراهیم قالم و روزنامه دبیجه دوان دوسیهان دا جی کریار و وحشتا یپگه پیده پگه که ایل سر آخا سوریه جی دگره هر وکیدن بحثا اپراسیون که جی تکنن جبرکو اردوغان گوتو بو ایدی تو تشکم ببیجن نمایه ددمه که نیزک تا امی اپراسیون خواه بدن دست بکرن روزنامه که دن جی روزنامه سوزجو دیسا گوتنا سمبلبوغ بکارانیه دبیجه سمبلبوغ لپاش خواجی ننری اوچو دو جوی روزنامه مانشته که وها آویتو بو گوتو بو بالدار بن لهمبری وان خفک اند چانته سمبلبوغ تا دبیجه شیورمن دی ترامپ بالتون لانکاری تشتاکو هیوی دکر ندیتیه هر وها دیسا لجیر نوچه ایجی دبیجه ترکیه آماده کاری اپراسیونا سر سینور سوریه و روجلات افراد دکر لپشتکو امریکا گوت انودکشن او حتی راوستاندن لی گوتنین بالتنجی به برتگین تند لانکاری هاتنه پیشوازی کرن و هادی بیجه روزنامه سوزجو روزنامه گنیش راست د مانشت خود دبیجه حد وی نشانی وی هاته داین روزنامه دبیجه جون بالتون شورمند امریکایی ایکو بحثا
بحثا پاراستنا PKK دکر لانقره د اتمسفر که سار دا هات پیشوازی کرن دبیجه سروک اردوان محید نداوی هر وها رست جی کشاندیه دیسا سر روپلا یکمین جی وینه یکی جون بالتون و ابراهیم قالن جی دیگره دبیجه قالن دوسیا پیشکشی وی کرنه روزنامه یعنی شفاق جدی سطح البته سر هاتنا جون بولتون مانشت خوددانیه او جدی بیجه ام دست به حرکت بکن روزنامه بیجه شورمند ترامپ جون بولتون هاتو بو انقره پشتکو ترکیه گوتو بهم اپراسیونی که بدن دست بیکرن دبیجه امریکا جی داخویانی کو بیجه سوریه وکشن دابو لسر و کی ترکیه اپراسیون خو راوستند لی دبیجه اردوغان پشتکو بالتن بحثوان گوتران کر گوتیه ددمه که پر نزدیک تا عمل سر همو آخا سوریه کو رخصتن تروری لینا اپراسیون خو بدن دست بیکرن جبو و کی جی ام تو دستوری کسی ناخوازن دیساسر روزنامه گوترا دولت باهچری یا تو بو تو دالتونی تو بالتونی تو کیجی لسر و روزنامه جی دیگره لسر نوچه که دن یا و روزنامه جی بیجه او دوسیه این که ابراهیم قالن ردستی بالتون کرنه به جدی هاتنه پیشوازی کرن به جدیت لهمبریوان دوسیایان جی هاتیه نشاندن روزنامه قرار جی دبیجه محید نینه اپراسیون هیه د مانشت خدا دبیجه شند امریکی یکو جون بالتون سرپرشتیه ویدکر د تورکی خدا به پرسین کریتیک هاتنه و ترکیه لیده بیجه گوترین وی یکو بریا او بگیجه نوا ترکیه جی کرکو اردوان بویرا تو هفدیتنا نکرد بیجه بالتون پشتی کو هفدیتن لگل ابراهیم قالن کرد دمل دست فکریا ولات خوا اردوان جی ده همان دقیقه یانده لپارلمنتوی آخافتنه دکرد به اردوان جی گوتی امده دمه که پر نزدیکتا دست به اپراسیونی بکن روزنامه میلاد مانشته که به انگلیزی آویتیه دبیجه کامینگسون یعنی دمکه پر نزده دبیجه گوتره که اردوغان آنیه سر مانشت خواه گوتیه جبو جبرنا کوریدورا تروری امی دشوه که دا جنشکی و بین گوتیه بالتن ایکو پاراستنا PKK جن ترکیه خواست خلطیه که گلکی مزن کر اردوغان ها گوتیه اردوغان گوتیه دیسا دوار تروریزم دا ترکبون و کردبون و ترکمنبون نینه اوین کو لهمبری ما کار و خباتن تروری دکن چه بجی ام تو تاویزان نادن و در حق همویان داجی چه تشتاد پیوست هبه امی بکن روزنامه دریلیش پستاسیجی او مسئله بگوتنه که کمال قلشتاروغلو آنی اثر مانشت اخواه دریلیش پستاسی ده مانشت اخواه ده بیجه جبو قندیلی داعشیجی ده پاریزه ده بیجه سروکی جهپی کمال قلشتاروغلو ده آخافتنه که خواده لدج وی که در کتیک اپراسیون اگه همبری روجلات فرات بیت کرن لیدی بیجه جبر کو اردو قلشتاروغلو راست پاراستنا PKK ناکه ده بیجه کلو سر سینورین ترکیه داعش نینه و اپراسیون لهمبری PKK yani جیال سر سوریه آخر سوریه روزات فراتیجی دجیدا نابینه دبیجه اردوان گوتیه امید دنه که پر نزدیک دا دست به اپراسیون دکن دنوچه که دنده orta doğucu dibêje rest ittifaqê dibêje her du serkirdeyên Bereya Cumhur Erdogan û Bahçeli heddê baltin nîşanî wî dane her wiha operasyon jî lê demeke nêzik dest pê bike akît jî dîsa dibêje heddê John Bolton nîşanî wê hate dayîn dibêje Serok Erdogan heddê ew şêwirmendê qanc nîşanî wî da û behsa operasyonê kir. Yeni bahsa tiştekî din dike dibêje Pompeo gotiye ku Erdogan dema bi Trump ra li ser meseleyê vekişînê gotûbêj kirine temînata parastina hêzên Kurdî jî daya rojnameya Yeni Yaşam jî dibêje Tirkiye di tengasiyê de rojnameyên Tirkiye bi vî avayî nêzîkî seredana John Bolton dikin lê weke me destpêkê de ji go xuya ye wê ew hevîr hînê avê pir bikêşe em bêjin Stenbolê Ewqas û dem baş hevîdar.